numéro 6. نرجع l'exercice numéro 6. هذا l'exercice. عندكم deux suites U1 et V1. عندكم la suite U1 et V1. Tel que U1, voilà le terme général de U1 et V1. هذه la suite U1 définie à l'aide d'une somme وهذه V1 définie à l'aide de U1. هذه V1 تتعلق بال U1. Il y a trois questions. Question 1, 2, 3. La première question montrer que les deux suites U1 et V1 sont adjacentes. Comment montrer que les suites U1 et V1 sont adjacentes? Maintenant, je vous deuxième question. Calculer leur limite commune. L ou la E. La limite elle est L خير, ما نسميهاش E. La limite L à 10 puissance moins 4 près. La dernière question. Montrer que L est un nombre irrationnel. Donc, on commence question par question. نبدأ les suites adjacentes. Voilà, comment montrer que les suites sont adjacentes? Comme تعرفوا les suites adjacentes, لازم واحدة فيهم تكون croissante, l'autre décroît, la limite de la différence égale à 0. Il y a trois conditions. L'une des suites doit être croissante, l'autre décroît, ou la limite de الفرق égale à 0. Dans ce cas-là كتبت U1 كروة، مش شرط U1 هي اللي تكون كروة. على حساب أنا هي بان بلي U1 هي كروة، مي l'essentiel واحدة فيهم كروة والأخرى décroît. Voilà UN. UN هي la somme de 1 sur k factoriel, k varie de 1 jusqu'à n. يعني le premier terme ici c'est 1, k égale à 1 راح تلقاو 1 بعد 1 sur 2 factoriel, 1 sur 1 ainsi de suite. Donc, voilà le terme de la suite jusqu'à k égale à n حتى لهنا. حد يقول le premier terme هذا هو. Voilà le premier terme U1. يكون U1 نحسب كامل واحد حتى ل 1. يعني la somme فيها un seul terme ما كانش نبدا من الواحد ونحبس عند الواحد يعني كان غير un seul terme اللي هو k égale à 1. بعد كي نحسب لو دوزيام تيرم I2 k يبدا من الواحد حتى للزوج. يكون k égale à 1 تلقاو هذا يكون k égale à 2 نحبسو لهنا. دونك فوالا لو دوزيام تيرم نحبس لهنا. troisième terme نحبس عند 3 k égale à 3 نحبسو حتى لهنا. نشوف بلي لي تيرم راهم يمشيو يزيدو. شوف بلي U1 هذا صغير على U2 I2 صغير على I3 puisqu'à chaque fois j'ajoute un terme. حتى le terme كاع entier اللي هو U1 هذا un terme quelconque حتى U1. Donc ça la suite U1. Voilà la suite V1 définie à l'aide de U1. V1 directement هي U1 ونزيد لها هذا le terme. Les suites adjacentes قلنا لازم نبرهنوا باللي وحده متزايده وحده متناقصه. On commence par les variations qui ندير U1 plus 1 moins U1 U1 plus 1 moins U1 est égal. U1 plus 1 c'est la somme de 1 sur k factoriel k varié de 1 jusqu'à n plus 1 نحبس عند n plus 1. فاش هذا هو U1 plus 1 نحبس عند n plus 1 moins le terme U1 هو 1 sur k factoriel والك يبدا من الواحد حتى لوين حتى للان من الواحد حتى للان. دونك واش كاين دي تيرم كوما هنا وهنا راح يروحوا مع بعضهم غراس هاد لو موا اللي هي دي تيرم كوما. يعني هاد لا صوم نقدر نحبسو عند الان. دونك نقدر نكتبو 1 sur k factoriel 1 sur k factoriel k varié de 1 tel que k varié de 1 jusqu'à n. نحبس عند الان. شوفوا واش درت حبست عند الان ومن بعد نزيد هذاك لو تيرم اللي نزل. دونك ميتنون بور k كيكون k égale à n plus 1 نزيدو وحده خرجتو من لا صوم. دونك n plus 1 factoriel. Donc le terme pour k égale à n ou bien le dernier terme dans cette somme, j'ai les sorties de la somme. خرجتو من la somme. Donc يعني كتبت هذا le terme plus ça. D'accord. هذا كامل هو la première somme. هذا كاع اللي entre deux crochets ici la première somme. وبعد نكمل نعاود نكتب deuxième somme كيما راه moins la somme 1 sur k factoriel k varié de 1 jusqu'à n. علاش خرجنا la somme هذا خرجنا منه le dernier terme يعني كي quand k égale à n plus 1 كتبته هنا وحده. علاش باش يخرج لي هذا باش هذا le terme يروح مع هذا
parce qu'il y a un signe de moins ici باش يروحوا مع بعضها. دونك واش يبقى لكم uniquement 1 sur divisé par n plus 1 factoriel. يبقى ليها 1 plus 1 factoriel وهذا toujours positif. كاع positif واش راح تكون la suite un. Alors la suite un est une suite strictement croissante. راح تكون une suite strictement croissante. Cette suite c'est une suite strictement croissante. واللي ما يحب يكتب لي تيرم يكتبهم اكسبليسيت كيما هكذا وبعدين يحي تيرم تيرم كيف نخدم ديريكتومون بلاصتهم. جبت برك لو ديرني تيرم كتبته وحده باش يولي هذا وهذا كيف يروحوا مع بعضهم. هذا ما كان. واللي يحب يكتب لي ديتاي يكتب كون la suite vn maintenant vn plus 1 moins vn. نروحوا la suite vn plus 1. هذه la suite vn لازم نلقى une suite décroissante. Une suite décroissante. vn plus 1 moins vn. On va remplacer vn plus 1. On va remplacer ici. les un plus 1 plus وين نلقى الان نحط في بلاصتو n plus 1. 1 divisé par n plus 1 factoriel multiplié par n plus 1. فوالا هذا واش راني كاتبها كاع هي هذه u1 ياك هي vn plus 1 moins ونعاود نكتب vn تاعي moins vn يعني نعاود نكتب هذه avec signe de moins u1 moins 1 divisé par n factoriel multiplié par n. وبعد ديجا حنا حسبنا هذا لا ديفيرونس حسبنا هذا مع هذا وين حسبناه لقينا لا ديفيرونس un plus 1 moins وين راه هذا un plus 1 moins u1 لقيناه 1 sur 1 plus 1 factoriel. نعاود نعوض على لا ديفيرونس ايكال نعوضوا هذا un plus 1 moins نعوضوا بهذه لا فالور ايكال 1 divisé par 1 plus 1 factoriel. ومن بعد نكتب لي واش يبقى نعاود نكتب هاد لي تيرم هذا مع هذا plus 1 divisé par 1 plus 1 factoriel multiplié par 1 plus 1. بعد moi ce terme là ما ننساش هذا 1 divisé par n factoriel fois n donc واش ندير دركا je dois نعاود نديرو هنا نوحدو المقامات ياك واحد المقامات بيسك لي ان سين دو موا ما نقدرش نعرف الاشاره تاع كاع هذايا بيسك كاين سين دو موا هنا on fait une réduction au même dénominateur باش نوحد المقامات واش لازم est-ce qu'il y a un problème hein? Je pense que pas de problème. كاين واحد المقامات واش ندير لو دينوميناتور كومان واش راح يكون دونك شوفوا بيان واش هو المقام المشترك اللي لازم نديرو. دونك لازم واش دونك تخصني هنا نبدا بهذا واش يخصني هنا هذا هو الكبير فيهم تخصني ان هنا في المقام تخصني ان وتخص ان بيان هنا بزاوي ان بلس ا فاكتوريال هنا وهنا ما كاينش ان بلس ا فاكتوريال ياك كي نشوف لو تيرم ان بلس ا فاكتوريال راه كاين هنا وهنا مي ما كاينش هنا. دونك واش ندير نعاود نضرب هذه الفراكسيون في الان بلس ا جو ديفيز بار ان بلس ا كنضرب البسط المقام هنا فوا ملتيبلي بار ان بلس ا فوا ان بلس ا. علاش نضرب في الان بلس ا باش تولي هذه بعد نضرب هنا فوا ان بلس ا. شيخ ماشي نورمال كاري. وي دونك نجي نضرب في الان بلس ا وكاري خلي روحي طاباري صحيح واش راك تقول.
دونك هذا كي نديرو مع هذا واش يعطي لي؟ دركا يعطي لي ان بلس ا فاكتوريال ياك؟ خرجت الان بلس ا فاكتوريال. الان بلس ا كي نضربها في الان فاكتوريال ندون ان بلس ا فاكتوريال. دونك راهو كاين هنا وهنا. واش يخصنا؟ تخص لي الان بلس ا. ها فوالا الان بلس ا. ان بلس ا واش ندير؟ نعاود نضرب في الان بلس ا واحده اخرى هنا، واحده اخرى هنا. دونك عليها تولي هنا كيما قلت انت او كاري. دونك كي نضرب في الان بلس ا واحده اخرى، ان بلس ا واحده اخرى. علاش وحده؟ باش نديرها مع هذه تولي ان بلس ا. لا خلينا نكتبهم، نكتبها ايطاب باغ ايطاب. نزيد نضرب هنا في المقام، نضرب في الان بلس ا واحده اخرى، ان بلس ا النوتر ان بلس ا. نضرب الفوق والتحت. دونك الفوق تولي او كاري والتحت قلنا وحده ان بلس ا وحده نديرها مع هذه باش تولي ان بلس ا فاكتوريال، وحده اخرى تبقى وحده باش تولي كيما هذه ياك. ومن بعد واش يزيد واش يخصني؟ واش يخصني؟ درك عندي الان هنا في المقام الان وما كاينش هنا الان الفوق والتحت. دونك نضرب الفوق في الان يديفيس بار ان ان فوالا ان والان هنا داكور. ضربت الفوق والتحت علاش؟ بيسكي عندي ان هنا في المقام وهنا ما كانش. بين هذا وهذا سي بون نورمالمون ولات كيف كيف. المقام واحد بين لي دو تيرم هذو لي دو فراكسيون هذوما خلاص. عندي ان بلس ا فاكتوريال وكاينه هنا ان بلس ا فاكتوريال اللي هي هذه مع هذه. وعندكم ان بلس ا هنا هاي ليكم ان بلس ا، وعندكم ان هاي ليكم ان. دونك نرجع لا بروميير فراكسيون. واش يخصني في لا بروميير فراكسيون؟ تخصني هذه كاع ان مع ان بلس ا. واش ندير؟ نضرب بالفوق في الان بلس ا والان مع بعضها، ان بلس ا فوا ان، ونزيد نضرب في الان وحده اخرى في الان والتحت. وفي التحت واش نضرب؟ نضرب في الان بلس ا والان كاع لتحت في المقام فوا ان. دونك هكذا يولي المقام يولي موحد. نورمالمون سي بون. دونك اذا غلطت نتوما من بعد عاودوا شوفوا. نورمالمون ما غلطتش مش عارف. دونك سكالا المقام راح يولي كيف كيف، ما كان لا نعاود نكتبوه. دونك نعاود نكتب المقام اللي هو هذا ولا هذا ولا هذا كيف كيف. نحسب غير الفوق البسط. المقام est toujours positif. Donc ça est toujours positif. ما همنيش فيه. Toujours supérieur égal à 0. Ça c'est le dénominateur. Ce que nous intéresse c'est le numérateur. في البسط. في البسط en même temps ننشر الان. الان مع الان تولي ان كاري. ان كاري plus 1. بعد هنا plus 1 واحدة أخرى plus 1. ومن بعد هنا موا وننشر هذه ان بلس ا لتو كاري تولي لكم ان كاري موا. ما تنساوش لو موا هذه موا 2 ان موان زا موان زا. هذه الان كاري تروح مع الان كاري. ان بلس ان هي 2 ان تروح مع هذه. واش يبقى؟ يبقى لكم غير الموان 2. يبقى موان 2 شحال يقول؟ بقات غير الموان 2 وهذا ستريكتومون نيجاتيف. علاش؟ بيسك النيميراتور سي موان زا ستريكتومون النيميراتور بوزيتيف. دو votre suite V1 باش ما تنساوش نخدمو في الفي ان. لا suite V1 est une suite strictement décroissante. strictement décroissante. D'un côté on a بلي ان positif strictement croissant ou d'autre côté on a montré que V1 est strictement décroissante. On passe maintenant où il y a troisième condition. Donc بدينا بلا première condition. برهنا بلي لين دي سويت كرواسونت. رحنا للدوزيام كونديسيون لوتر سويت هي كروا. نروحو درك لا ليميت تاع لا ديفيرونس. هذا هو لا ديفينيسيون تاع دو سويت ادجاسونت. نروحو لا سويت هاد تاع لا ديفيرونس لا ليميت في ان موان في ان. دونك il suffit de récupérer ce résultat. récupérer من هاد لا دوزيام ديفينيسيون باش نلقى لا ليميت تاع لا ديفيرونس ايكال ا زيرو. نجبدها من هاد لا ديفينيسيون. علاش؟ بيسكو vous avez déjà ici il suffit ننقل U1 من هنا. نقول ليميت لا ديفيرونس ايكال ا 0 U1 موان في 1 و بيان في 1 موان 1 كيف كيف. انا في انفيرسي تقدروا تنفيرسيو في 1 موان 1 كيما تحبوا. عندي في 1 موان U1 موان U2 1 est égal. Par définition, je vais directement. Il suffit
de prendre ce terme à l'autre côté. Tu prends comme 1 sur n factoriel multiplié par 1. Ou je bien tend vers 0. Je passe la limite quand 1 tend vers plus l'infini. Donc voilà la troisième condition et tu vérifies. Et vérifie. Moi, 1 sur n. Par suite, ça implique que, conclusion, U1 et V1 sont adjacentes. U1 et V1 sont adjacentes. U et V1 sont adjacentes. Adjacentes. C'est bon. Voilà, la première question est simple. Il suffit de remplacer ou de faire des choses de manière simple. ما فيهاش حاجة صعيبة ولا. Donc, نشوفوا la deuxième question. La deuxième question. Alors, je vois la deuxième question. La deuxième question, calculer leur limite commune. أحسب la limite commune, L à 10 puissance moins 4 près. À 10 puissance moins 4 près. باش نحسب la limite commune. Je m'intéresse la question. La limite commune سميتها L. ما نسميهاش E باش ما تخلطوش مع ال E هذاك تاع l'exponentielle. Donc la limite commune L à 10 puissance moins 4 près. Je m'intéresse la question. قبل ما نبدا في هذه لا ريبونس قبل ما نفهمكم هذه لا كيسيون واش معناتها فوالا ان تي رابيل كيما شفتوا في لو كور سي يعني في ان دو سويت ادجاسونت اذا كان عندكم يعني في ان سون دي سويت ادجاسونت هادو راهم دي سويت ادجاسونت معناتها وحده زايده الاخرى متناقصه لا ليميت تاع لا ديفيرونس ايكال زيرو دون سكا لا فيزافي 3 ريزولتا اذا كان ادجاسونت واش نقدر نقول على هاد لي سويت كومون واش نقدر نستنتج منها. Le premier point, toujours vous avez U1 est strictement inférieur à V1. يعني ندير هذا comparaison terme à terme تاع les suites. Les termes des suites sont ordonnés. يعني حاب يقول quel que soit n يعني تاع U0 puisque on a supposé ici que n هي اللي croissante. افرضوا بلي n هي اللي croissante V1 décroît. حاب يقول le premier terme هنا صغير على le premier terme هنا. كيف le deuxième terme ici اللي هو U1 مثلا strictement inférieur à V1 U2 صغير على V1 ainsi de suite U5 inférieur à V5 U7 inférieur à V7 ainsi de suite le terme U100 هنا inférieur à V100 يعني les termes sont ordonnés terme à terme donc ça c'est le premier bien le premier point deuxième point إذا كان les suites adjacentes alors chacun de ces suites converge vers la même limite. هاد لي U1 و V1 كل وحدة فيهم راح تكون converge. كل وحدة فيهم راح تكون converge وين vers la même limite L. يعني la U1 و V1 la limite تاع U1 égale la limite V1 égale L. De plus vous avez ça. La limite L راح تكون compris entre les U1 et V1 راح تجي في الوسط la limite تاعهم. Toujours vous avez L est compris entre U1 et V1. يعني الآن quel que soit n quel que soit n. مثلا n égale à 100 ال هذيك راهي بين U100 V100 بين U100 V100 ainsi de suite المهم ال toujours تجي بيناتهم كذا عندكم حاجة كيما هكذا مثلا UN هي اللي كرواسونت عندكم U0 نفرض هنا باللي فيزافي U0 ici ça c'est le terme U0 مازلنا ما بديناش نجاوبوا على لا كيسيون ما حناش نجاوبوا على لا كيسيون دونك جوست ان رابيل نفهموا بيان دي ريزولتا بيان لي بروبريتي تاع لي سويت ادجاسونت دونك هادو هما 3 بروبريتي تاع لي سويت ادجاسونت نفهمهم بعد نرجع لا كيسيون باش تقدروا تفهموا بيان لا ريبونس سور لا دوزيام كيسيون دونك vous avez ici U0 d'après la première propriété là عندكم U0 toujours inférieur à V0 donc إذا U0 يجي هنا V0 يجي مثلا نحطوه هنا V0 V0 نحطوه هنايا شوفوا بلي U0 صغير على V0 ومن بعد نروح ل U1 le terme U1 donc le premier terme dans la suite U1 هو U0 U1 وين يجي U1 comme la suite croissante U1 راه croissante donc U1 يجي من ما عندوش الحق يجي à gauche de U0 U1 راح يجي à droite de U0 يجي هنا
دونك يجي ادروات ويجي هنا، ما عندوش حق يجي هنا، باش ما ننساش باللي يو ان راهو صغير على، دونك يو ان نحطو هنا وميم طون مع الفي ان، والفي اي يتحط هنا باسكو الفي كرواسونت ناقصه، دونك الفي ان ما عندوش لو دروا يجي هنا، في ان لازم يجي ا غوش دو في زيرو، سا سي في ان، واليو ان لازم يجي من، وما ننساش باللي يو ان صغير على في ان، دونك اليو ان لازم تجي لهنايا، فوالا لو تيرم يو ان اون سويت كرواسونت، والفي ان راح يجي من، باسكو لا سويت في ما ننساش في واش بها راهي دي كروا، في راهي تناقص، دونك في ان ما عنديش الحق نحطو هنا، لازم نحطو هنا في ان، وفي ان ثاني ما عنديش الحق نحطو هنا الفي ان، جي با الدروا نحطو بين اليو زيرو واليو ان، الفي ان علاش ما عنديش لو دروا، باسكو ما تنساوش هذه باللي يو ان راهو صغير على الفي ان، نبلي با سا، شوف بلي واش راني نخدم، راني نخدم بهذه يو ان صغير على الفي ان، ونخدم اون ميم طون بهذه وهذه باش نقدر ندير اون ريبريزونطاسيون تاع لي تيرم ابوبري كيفاش يجيو. كيف الاي 2، الاي 2 وين يجي هنا باسكو سويت كرواسونت، يجي اي 2 يجي ادروات دو يو 1، يو 2 يجي هنا وما عندوش الحق يجي هنا ولا هنا ولا هنا، لازم يجي هنا يو 2 اون ميم طون يكون صغير على الفي 1 باسكو ما ننساش وبيا لي فوالا. المهم الاي 2 وين يجي، الاي 2 يجي هنايا باسكو سويت كرواسونت، ويكون صغير الاي 2 يكون صغير على الفي 2، صغير على الفي 2، والفي 2 لازم يجي هنا، باش يكون الفي 2 يجي هنا وميم طون سويت دي كروا الفي 2 يجي هنا، انسي دو سويت. ونكمل معاها، نكمل جون سي با، بوتيتر نلقى ان تيرم كيلكونك ايسي، حتى نلقى ان تيرم كيلكونك يو ان، تيرم ما يهمنيش فيه يو 100 جون سي با، ان تيرم كيلكونك، هنا 10 بوان، جو مي 10 بوان، هنا كيف نكمل حتى نلقى ان تيرم كيلكونك ايسي كي في ان، هذا في ان سون دي تيرم كيلكونك، ومازال تكمل لا سويت، مازال ما تخلصش، ونكمل هكذا دي بوان يو ان مور يو ان راح يجينا نوتر تيرم اللي هو يو ان بلس 1 يو ان بلس 2 ainsi de suite. Maintenant, ce résultat-là est important. U1 et V1, on a 118, U1 et V1, 118, ou bien L, la limite, 118 converge. 418 converge. أنا la limite كومي راح تجي في الوسط تاعهم، ال ديما هنا في الوسط، ال راح تجي هنا، ال راح تكون la limite بيناتهم، ماشي شرط في الوسط، مهم بيناتهم، ال sera ici. ال راح تجي هنا، فوالا لا ليميت ال، يعني ال في ان كون ان اوغمونت كي الان يزيد ال في ان راح تولي تكونفيرجي فير ال، وال ان تكون فير ال، الزوج يروحوا ليها، كون جو باس لا ليميت هذه ال ان فا توندر فير ال، وميم في ان فا توندر اوسي فير ال، ويتلاقاو في الوسط. عليها كنا نقولوا لا ليميت تاع لا ديفيرونس ايكال زيرو، يتلاقاو هنا. دونك واش راني نشوف اشاك فوا، هذه تري امبورطون، هاد سيت بروبريتي لا هي اللي راح تخليني نقدر نجاوب على لا كيسيون 2. La question 2, la réponse sur la deuxième question, il y a elle. Très important. Mais toujours, je dis, mais je me dis que je vais la question 2. Hein? Juste un rappel, il y a des propriétés, il y a les suites adjacentes. Si les suites adjacentes, vous avez les trois propriétés. Donc, واش عندي هنايا؟ واش راني نشوف؟ كون نجي si je veux déterminer هذا من ال U0 la distance بين ال U0، شوف كون نشوفوا بين ال U0 من ال U0 حتى لوين؟ حتى ال V0 هاد لا ديستانس. من بعد نشوف لا ديستانس من ال U1 حتى لل V1. واش راهي يصرى لا ديستانس اشاك فوا؟ سيت ديستانس اي ديمينوي، راهي تنقص هاد لا ديستانس. دونك هذه لا ديستانس بين U0، هذه اللي هنا بين U0 وال V0. ومن بعد راح لا ديستانس بين ال U1 وال V1 راهي تمشي وتنقص. من بعد نشوف لا ديستانس دركا بين ال U2 وال V2 كان راح تزيد تنقص اشاك فوا كي نزيد الان، كي يزيد الانديس هذاك ان، لا ديستانس va diminuer. La distance entre U2 et V2 ainsi de suite حتى نلحق لا ديستانس هذه بين ال U1 وال V1. chaque fois راهي تنقص، كل وين يزيد الان سي ان augmente
si n augmente, toujours la distance entre UN et Vn va diminuer. La distance qui prend la distance, mais la valeur absolue de UN moins Vn. Va تمشي وتنقص. Je crois c'est l'heure. Donc, je vais dire, puisque c'est l'heure, on va arrêter ici. On va نكمل. Donc, انتم تقدروا تخرجوا باش تشوفوا الدوزيام سيونس تاعكم. انا راح نكمل l'enregistrement وبعد نبعثه لكم. Donc, la suite de l'exercice de cet exercice, la réponse de la deuxième question, on va نكمل l'enregistrement تاعها ونبعثه لكم بعد. Donc, اللي يحب يخرج يخرج puisque c'est l'heure. D'accord? شيخ تقدر تكمل نبداو حتى 10:15. المهم انا راح نكمل اللي يحب يخرج يخرج عادي ومن بعد نبعث لونغيسترومون اللي يحب يخرج يخرج ماشي لازم تبقى بيسك بزافي بالك نطول حتى نفوت العشرة حتى نحق العشرة حتى نزيد نص ساعة اللي يحب يخرج من درك يخرج من بعد لونغيسترومون نبعثو ماشي مشكل. Alors je vais continuer. Je قلنا cette distance entre les termes va diminuer. تمشي تنقص la distance entre les termes هذوما. Donc نشوف بين I0 و I0 la distance à chaque fois va diminuer. و L ما ننساش L appartient c'est toujours راهو في l'intervalle UN Vn. Quel que soit n كي تشوف هنا quel que soit n. يعني L كي يكون n 0 vous avez L راهو هنا. L راهو في هذا الانترفال. voilà. L راهو هنا راهو في هذا الانترفال بين ال U0 وال V0. pour n égale à 1 كي يكون n يساوي لواحد ال L غادي نكتبها هنايا. pour n égale à 0 deux points vis-à-vis le L y compris entre I0 et V0. I0 et V0. Pour n égale à 1, vis-à-vis L y compris entre U1 et V1. Ainsi de suite. On كمل حتى un terme quelconque نلقى L y compris entre U1 et V1. Donc vous avez 6 encadrements. sont des encadrements pour L, pour la limite اللي نحوس عليها. sont des encadrements تاع L. L هذا عندكم infinity d'encadrements. parce que مازال هذه تكمل ما تخلصش. شحال عندي l'encadrement ما يخلصوش les encadrements de L. Maintenant l'encadrement تاع L في le premier cas L حطيته dans un intervalle encadrيته ولا حطيته في مجال طول تاعو شحال la longueur dans le premier cas L راهو dans un intervalle dans la longueur هو V0 U0 moins V0 mais qu'on veut dire طول تاع المجال هذا الاول هو U0 moins V0. هذه le premier cas donc L حطيته في مجال طول تاع هذاك المجال هو U0 moins V0. Le deuxième cas هذه L راهو في intervalle tel que هذاك الانترفال شحال الطول تاعو الطول تاع الانترفال سي U1 moins V1 ou bien العكس V1 moins V1 comme vous voulez U1 moins V1 ainsi de suite. وهنا حطيت L dans un intervalle la longueur تاعو شحال U1 moins V1 الطول تاع المجال. نرجع لا كيسيون تاعي باش نفهم لا كيسيون بيان. On revient ici. قال لي calculer la limite commune L à 10 puissance moins 4 prix. اش معناتها 10 puissance moins 4 prix؟ وقال لي calculer la limite normalement هنا لا كيسيون يقول لي calculer مش معناتها هذه normalement calculer la valeur approchée de la limite. La limite L ما نقدرش نحسبها exact. L هذه مستحيل نحسبها exact في هذا l'exemple. L je peux pas calculer L égale quoi.
كون نرجع هنا لا فورم يو ان اسكو تقدروا تحسبوا لا ليميت لا سوم تخيلوا الان طون فير بلس لانفيني الان ما يخلاش تسمى ال باسكو هنا ما يخلاصش الان كون ان طون فير با كالكولي لا ليميت صعيب باش نحسب لا ليميت من هذا لي تيرم جينيرال باسكو فيزافي سوم هنا somme, somme finie, mais quand je passe la limite, quand un tend vers plus l'infini, هاد la somme يولي somme infinie يعني يولي لكم هكذا ال تاعكم اللي نحوس عليه ال la limite هي la somme k varié de 1 jusqu'à plus l'infini k يبدل من الواحد حتى plus l'infini de 1 sur k factoriel de 1 sur k factoriel ومن بعد هاد la somme c'est très difficile باش نحسبوا يعني je sais pas si يقدر نحسبوا لا دي لوجيسيال يقدروا يحسبوا دي فالور ابروشي ليه ولا حاجه كيما هكا ميم هنا في ان ما نقدرش نعمل با باسي لا ليميت سور في ان بيسك ديفيني ا لا دو يو ان بيسك فيها اليو ان تشوفوا بلي on a montré que les suites adjacentes كاع adjacentes راهم converge chaque limite converge vers L مي لا ليميت L هذه كيفاش نقدر نحسبها ما نقدرش نحسبها اكزاكت عليها راح نحوس على une valeur approchée على قيمه مقربه على valeur approchée de L راح نحسبوا une valeur donc on cherche une valeur approchée ماشي exact de L مي هذيك لا valeur approchée واش معناتها لا valeur approchée قال لي à 10 puissance moins 4 prix واش معناتها 10 puissance moins 4 prix يعني ال تاعكم حطوها dans un intervalle لقاو لي encadrement تاع L dans un intervalle AB tel que AB هذا avec la longueur de l'intervalle avec طول المجال تاعكم بي موا ا بي موا باسكو طول المجال ندير الكبير ناقص الصغير واذا ولا ندير فالور ابسوليت ا مون بي كون فيري هذا طول المجال doit être ne dépasse pas 10 puissance moins 4 10 puissance moins 4 هذا واش معناتها calculer la limite commune L à 10 moins 4 prix واش معناتها 10 moins 4 prix je répète 10 puissance moins 4 prix معناتها لقاولي باسكو جو بو با كالكولي لا فالور اكزاكت دي ال ما نقدرش نلقاها اكزاكت نحوس على فالور ابروشي نحوس على ال هذاك نحصرو دون ان انترفال لا لونغور تاعو بحيث طول المجال هذاك ما يديباسيش 10 10 بيسونس موان 4 دونك الطول تاع المجال ما لازمش يديباسي 10 بيسونس موان 4 بري ومن بعد اون فوا لقيت هذاك الانترفال يعني جو دوا تروفي ا اي بي لازم نلقاهم الا والبي واش هما سي سا نوتر اوبجيكتيف كيفاش نلقى الا والبي راح نلقاو من هاد لي زونكادغمون من هاد لا بروبريتي هادي من هاد لا بروبريتي اللي هنا اون فوا لقيتهم اون فوا لقيت الا والبي لي بور الانترفال دون سكالا ال كيفاش نقدر ندي ال لا فالور ابروشي دو ال اون فوا لقيتو ال راح يكون هكذا الوغ لا فالور ابروشي دو ال نديها اي فالور نديها اون فالور كيلكونك في هاد الانترفال مثلا لقيت هنا ا بي مثلا نديها لا مواتي نديها هي ا بلس بي سور 2 مثلا اللي في الوسط ا بلس بي سور 2 الان لا فالور ابروشي راح تكون هي ا بلس بي سور 2 مثلا ولا سور 3 كون فو لي موم نديها اون فالور في هاد الانترفال انا نعرف بلي الانترفال ما يديباسيش الطول تاعو 10 بيسونس 4 ولا واحد اخر يقدر يدي الان فالور ابروشي ماشي اكزاكت يديها هي الا في روحها الان يديها سي ا انا نقدر نديرو ايكارت دونك الان نديها هي ا واحد اخر يقدر يدي الان هي بي لا فالور ابروشي نحوس عليها بي ليسونسيال الان هذه الان اللي نلقاها تكون دون ان انترفال مي الطول تاعو ما يديباسيش موان 4 قاعد الان انا واش نعرف بلي الان غيتنتمي لهذا المجال وطول المجال تاعي ما ديباس با دون ان انترفال ا بي الان راهي هنا dans un intervalle ne dépasse au taux la longueur de cet intervalle ne dépasse pas 10 puissance moins 4 ماشي يديباسي هاد لا فالور ماشي يجوزها strictement inférieur ماشي شرط يكون ايكال على 10 المهم صغيره واش نعرف انا باللي طول المجال ما يديباسيش هذه strictement inférieur 10 puissance moins 4 ومن بعد واش ندير الان انا نعرف باللي لا فالور اكزاكت راهي هنا ما نعرف شحال ايكال واش نديها اللين دي فالور دي سيت انترفال المهم لا ديستانس كي تكون ال هنا فوالا هاي الا بي الا اي بي والال ابارتي سيت انترفال كي عاد ال هنا كي نحسب لا ديستانس بين لا فالور ابروشي اللي نخيرها انا نديها مثلا ا بلس بي سور 2 نديها هي ا نديها بي المهم كي نحسب لا ديستانس بينها وبين ال اكزاكت هذه ال اكزاكت ماشي ابروشي توجور لا ديستانس تاعها ما راحش ديباسي طول المجال اللي هو 10 بيسونس موان 4
دونك تخيلوا معايا باللي لا فالور اكزاكت هي هذه، تخيلوا معايا لا فالور اكزاكت تاع ال هي هذه اكزاكت. وانتم ابروشي، وانتم لا فالور ابروشي قلت كل واحد فاش يقدر يديها. لا فالور ابروشي واحد داها مثلا هي ا، داها هي ا بعد في روحها لا فالور ابروشي ا. كي نجي نحسب لا ديستونس بين هذه اللي ديتوها انتم ابروشي هذه والال، كي نحسبها لا ديستونس بيان سور راح نلقاها انفيريور تاع لا لونغور دو الانترفال، طول المجال قاعد صغير على طول المجال، وطول المجال واش بيها صغير على 10 بويسونس موان 4. وي اسيغي سا. دونك المهم في هاد لا كيسيون كالكولي لا ليميت كومين ال ا 10 بويسونس موان 4 بخي. هذا واش معناته؟ معناته لقاو لي الان، لقاو لي اون شيرش ان اونكادرمون، l'encadrement TL dans un intervalle ne dépasse pas, dans la longueur ne dépasse pas 10 puissance moins 4. بعد une fois لقيتو l'intervalle ال واش نديها soit vers la borne gauche ولا droite ولا une valeur في الوسط. المهم نديو لا فالور اللي تسحق هذيك ال راح ديروا لها، ما نديروهاش ايكال، ديروها فالور ابروشي، ديروا لها النوتاسيون. كيفاش نلقى هذا لونكادرمون؟ جو ريفيان ايسي. كيفاش نلقى هذا لونكادرمون؟ الان رايدين انا نحوس اون لا كوم فيزافي ال، دونك راح تكتبوا كوم ال strictement supérieur à U1 et strictement inférieur à V1. راح تكتبوا لنا ça quel que soit n، vous allez écrire ça quel que soit n dans n. عندي هاد لي ريزولتا وانا نحوس على نحصر الان، نحوس على هذا سي لونكادرمون بور لا فالور ال بور لا ليميت ال. نحوس طول المجال هذا نو ديباس با 10 بويسونس 4، يعني لازم لا ديستانس انتر في ان و موا يو ان وبيا العكس كون فولي في ان موا يو ان طول المجال نو ديباس با 10 بويسونس موان 4، 10 puissance moins 4. وبعد من هذه جو دوا ريكيبيري الان، نحوس على الان وش هو بابري سا نشيرش ان. باش كان قلت هنا في هذا الشيما اللي نديرو هنا الال راهو بين او 0 في 0 وراهو بين او 1 في 1 وراهو بين او 2 في 2 انسي. وهذا لا لونغور يمشي وينقص. انا نحوس على المجال اللي الطول تاعو ما يديباسيش 10 puissance moins 4. نحوس على هذاك واش هو الان هذاك، اسكو ابارتير من اسكو هو اي 2 في 2 ولا اي 5 في 5 ولا نحوس على الان. نوتر اوبجيكتيف اون شيرش ان. دونك فوالا نحوس على هذا الان باسكو انا بلي شاك فوا لا لونغور هذا ويمشي وينقص. سي ان كون ان اوغمونت كي يكون لانديس ان يزيد، هذا طول المجال يمشي وينقص يمشي وينقص. نحوس وين تا يبدا هذا المجال ما يديباسيش 10 بويسون، باسكو باينه منا كون نبدا او 0 في 0 باين بلي كبير هذا الطول. نشوف نحوس على الان ابارتير دو كيل رون ولا دو كيل انديس، ابارتير دو كيل انستون هذاك الان هذاك لا لونغور تاع الانترفال ما يديباسيش 10 بويسونس موان 4. نحوس عليه انا. راح نبدا منا اون نبدا نحسب هذه اون زالي يكري اون في ان موان يو ان ايتيغال. منين نجيبها هذه؟ عندي في ان موان ان نطلع الفوق ولا لا سويت فوالا لا سويت في ان موان ان نقولوا يو ان من هيك، نقولوا يو ان من هيك تولي تبقى لكم هذه 1 سور ان فاكتوريال فوا ان. هذه تيغال نحسبها 1 سور ان فاكتوريال ملتيبلي بار ان. وبعد اون فو انا نسحق هذا ما يديباسيش، هذه ما نسحقها ما ديباسيش 10 بويسونس موان 4. نقدر دونك بيسك الان هذا اللي نحوس عليه الانترفال با اونيك، واحد اخر قادر نفرض ابارتي من اي 2 في 2 هاد لا ديستونس. تخيلوا معايا لا ديستونس ما ديباسيش 10 بويسونس 4. بيان سور اللي فوقها كاع لي زوتر انترفال كان ما راحش يديباسيو. اذا كان من اي 2 حتى الفي 2 هاد لا ديستونس ما ديباسيش، هذه اللي هنا ما راحش ديباسي 10 بويسونس موان 4. سيرمون لي زوتر بين اي 3 و في 3 باسكو لا ديستونس غير تمشي للصغر. يبقى واحد قادر يلقى لي ان هو 2، واحد يقول لي ان ايكال 3، واحد يقول لي كاع صحاح. دونك الان اللي نحوس عليه ني با اونيك، كل واحد واش راح يلقى على حساب لي زونكادرمون اللي ديرهم. دونك واش نقدر ندير ايسي؟
نقدر هاد لا ديستونس قبل ما نديرها بلس قبل لا لونغور نديرو نحطو انفيريور إيكال 10 puissance moins 4 je peux majorer ça par 1 sur n. نقدر واحد يدير هكذا يماجوريها ب 1 sur n يعني نحيت ال n فاكتوريال نحيت ال n فاكتوريال puisque ينقص dénominateur la fraction va augmenter هذه باينة. ومن بعد انا نسحق هاد لا ديستونس لو ديباس با 10 puissance 4 واش نقول il suffit تكون هذه اذا كانت هذه صغيره si 1 sur n strictement inférieur à 10 puissance moins 4 alors on va assurer que la longueur de l'intervalle aussi va rester inférieure égale à 10 puissance moins 4 par transitivité بالتعدي. donc si je suppose ça اذا فرضت هذه خلاص on suppose que 1 sur n est inférieur ou égal à moins 10 puissance moins 4. Hein? إذا كانت هذه صحيحة donc هذه كان la longueur de l'intervalle va ne dépasser pas 10 puissance moins 4. وبعد منا من هذه l'égalité je peux récupérer n من هذه اللي نديرها في كادر. alors كيفاش نقدر récupérer n dans ce cas là نعاود j'inverse تولي لي n supérieur ou égal 10 puissance 4. 10 puissance 4 اللي هي 10,000 اللي هي 10,000 اللي هي 10,000. donc une fois لحقت لهذه une fois لحقت لهذه انا نعاود نحيها باش نقدر نكتب هنا فوالا لحقت لهذه دونك لقيت الان supérieur égal à partir من هذا l'instant vient من هذا le rang on va assurer que la distance بين le terme u ou la v comme vous voulez بين le terme v 10,000 on va نحسبها la distance بين le terme v 10,000 ou la 10,000a comme vous voulez بين v 1000 ou le u 1000 ما راحش dépasser 10,000 هاد la distance va ne dépasser pas 10 puissance moins 4 ما راحش dépasser. donc بدات لقيت ابارتير من هاد لي فالور لي ناتورال لي كبار على هادو راح ياسيريو لي هاد دونك واش عندي انا توجور نوبلي با بلي ال راهو appartient ال appartient cet intervalle u1 v1 دونك راه في هاد الانترفال v شكون الصغيرة الU U 10,000 10,000 U 10,000 U 10,000 virgule V 10,000 الآن توجور اللي لا علاش بيس كيل كو سوا ان قلنا كيل كو سوا ان دونك بارتيكولي كي تكون الان هي 10,000 افيك واش لقينا افيك لا ديستونس كون نحسب لا ديستونس طول المجال هذا لا ديستونس انتر في 10,000 moins U 10,000 هاد لا ديستونس ما راحش ديباسي ne dépassez pas c'était inférieur ou égal à 10 puissance moins 4 10 puissance moins 4 donc الآن راهو في هاد الانترفال وطول المجال هذا ما راحش يديباسي 10 puissance moins 4 par suite d'après هاد les deux on peut prendre L اللي ندي فالور ندي L وحده من par exemple L نديها واحد يقدر يدير لا somme U 10,000 plus V 10,000 sur 2 ou bien je prends même نقدر نديها la borne de l'intervalle نديها L فوالا بروشين نديها هي U دي شحال 10,000 مثلا U 10,000 ومن بعد U 10,000 كيفاش نحسبها اللي يحب يحسبها U 10,000 اللي يحب يحسبها U 10,000
puisque ماشي ساهل نحسبها هكذا بالصون puisque زافي 10 000 تاعهم ici كي نحسب U 10 000 نقدر نخدم بلي لوجيسيال اللي حبيت تما دونك نتوما كي تحبسوا لهنا سي جوست اللي يحبس هنا خلاص الآن ندير هي لو تيرم U 10 000 لا ليميت تاعي ابروشي واللي يحب يخدم بلي لوجيسيال يروح اللي يحب يخدم بلي لوجيسيال يقدر كاين دي سيت اللي هما وولفرام الفا كاين هاد لي سيت وولفرام الفا يحسب هاد لي صون فوالا نروح نشوف كيفاش نحسب هاد لا صون الكا فاريي دو 1 jusqu'à 10 000 واش 1 sur k factoriel هذا هو le terme U 10 000 divisé par k égal نشوف شحال هذا le terme égal voilà à peu près voilà la valeur cette valeur est égale puisque je ne peux pas calculer la valeur exacte toujours c'est 1,67 c'est 1, بعد نقدر نقول الآن هي 718 par exemple. Voilà la limite تاعكم هذه حسبت la limite تاعكم قربتها بلو terme U 10 000. فوالا واحد اخر اوتر رومارك واحد اخر يقدر ما يخدمش دونك شوفوا توجور هنا كيفاش لي زيدي بوتيتر كي لحقت لهاد ليطاب فوالا نكتبها نخدمها هنايا كي حسبتو لا صون توجور انا نحوس نحط لا ليميت دون ان انترفال والانترفال هذاك لا لونغور تاعو نو ديباس با 10 puissance moins 4 جو ريان ايسي واحد يقدر يدير هكذا V1 moins U1 moins U1 قلنا اللي هي تيكال 1 divisé par n factoriel fois n factoriel multiplié par n. احنا هنا واش درنا on a majoré هاد لا كونتيتي par 1 sur n. واحد اخر يقدر ما يماجوريهاش يماجوريها باش ستادير هنا نحينا ال n فاكتوريال انا ما نحيش ال n فاكتوريال puisque vous avez parce انا نعرف بلي n toujours est inférieur égal à n فاكتوريال هذه كاع تعرفوها ال n ديما صغيره ال n فاكتوريال كون جانفيرس كي نقلب تولي لي n sur n فاكتوريال est inférieur égal وبعد هذه تجي منا 1 sur n. Donc on va majorer هذه ça 1 sur n factoriel هذه نعاود نماجوري هذا 1 sur n يعني ال n فاكتوريال واحد اخر يقدر ما ينحيش كيما درت انا هنا واحد اخر يقدر يخليه تولي لكم 1 sur n carré 1 divisé par n carré. Donc 1 sur n فاكتوريال ماجوريتها ب 1 sur n مع ال 1 sur n اللي تبقى تولي لكم 1 sur n carré. دونك اللي درت هكذا سي جوست ومن بعد يخدم بار لا ترانزيتيفيتي بالتعدي انا نحوس لا ديستونس هذه on cherche à montrer que cette distance ne dépasse pas 10 puissance moins 4. Il suffit باش يكون هذا صحيح il suffit de prendre 1 sur 1 carré inférieur à 10 puissance moins 4. اذا كانت هذه si vous avez ça إذا كانت 1 sur 1 carré inférieur égal à 10 puissance moins 4 on va assurer que aussi cette distance est inférieure à 10 puissance moins 4. ومن بعد نولي نخدم بهذه ليكاليتي نخدم بهذه نديرو كيما من قبل تشوفوا هنا برك لا ديفيرونس هنا vous avez 1 sur 1 وهنا 1 sur 1 carré اللي نخدم هكذا جانفيرس je vais inverser pour récupérer n قلنا نشيرش n نحوس على ال n باش نلقى لي بور د الانترفال تولي لكم 1 carré supérieur égal quand j'inverse ça تولي 10 puissance 4 10 puissance 4 ومن بعد ندير لا راسين تولي لكم 1 supérieur égal 10 puissance 2 اللي هي 100 10 puissance 2 اللي هي 100. dans ce cas là قدرنا نلقاو لقينا dans ce cas là votre limite elle est dans l'intervalle bien sûr toujours elle dans l'intervalle
U100 V100 U100 مع virgule V100 مع V100 avec la longueur de l'intervalle la longueur de l'intervalle est U100 moins V100 طول المجال moins V100 ne dépasse pas 10 puissance moins 4. Voilà. Donc, واش درنا علاش هذا طول المجال ما يديباسيش 10 puissance moins 4 هاي اللي كنا ريكيبيريناها منه. Par suite, L, on peut prendre L. L, donc L va faire l'intervalle. Va bien U100 ou V100. Ou U100 V100 طول المجال هذا la longueur de cet intervalle ما راحش يديباسي 10 puissance strictement inférieure ou égale 10 puissance moins 4. Donc L راهي هنا la valeur exacte de L elle est là. راهي هنا sûr. ميم واش هي ما نقدرش نعرفها اكزاكتومون المهم واش نعرف بلي راهي هنا ندير لها اون فالور ابروشي مثلا نديها هي 100 100 ومن بعد نروح نحسب 100 بهذا 100 كنحسبو ثم بيان سور ما عادش si vous êtes dans un examen تقدروا تحسبوه وتخلوها هكذاك فوالا لو تيرم 100 شنو هما هذا Voilà, la valeur décimale, il y a 1,71, il y a 1, après c'est 1,718, 71828, مثلا 2828 نحب نحبس نحط 28 دونك نحبس هنا مثلا دونك مازالت هنا شوفوا باغ اكزومبل في هذا لو كا كيفاش لقينا الان مع الآلة الأخرى واش هنا 7182 7128 دونك كيف ما نزيدش في هذه باسكو مازال دوطر فالور 8 ما تخرجش 8 انسي دو سويت داكور دونك حاب يقول هذا سو ريزولتا هذا لو ريزولتا ميو هذه خير يعني هاد لا فالور لي ال هاد لا فالور بلي بروش que la valeur exacte على هذه دونك هذيك تكون ميو هذه ال دونك المهم كاع سون دو ريزولتا جوست دونك في لا بروميير ميثود اللي خدمت بها هنا لقيت بين اليو 10000 و في 10000 واحد اخر لقاهم بين يو 100 في 100 واحد اخر بيتيتر واحد اخر واش يقدر يدير toujours je reviens ici un autre qu'est-ce qui se passe un autre قلنا يدير هكذا peut-être يخدم هكذا v1 moins u1 est égal 1 sur n factoriel multiplié par n 1 sur n factoriel multiplié par n ومن بعد ما يديرش لي ماجوراسيون اللي كنا نديرو فيهم هنا صافي je mets directement ça est inférieur ou égal directement à 10 puissance moins 4 يقدر واحد يدير هكذا ثاني juste يفري directement et je prends la distance بلا ما نجوز على transitivité ou des histoires je prends toujours directement cette valeur est inférieure ou égal 10 puissance moins 4 dans ce cas là on va dire pour récupérer n toujours je cherche l'indice de rang 1 je vais inverser ici qui نقلب تولي comme n factoriel multiplié par 1 est supérieur ou égal 10 puissance 4 qui نقلب 10 puissance 4 اللي هي 10000 ومن بعد نجي هنا هاد ليغاليتي و جو شيرش ان ونبدا نجرب pour n égal à 1 pour n نبدا نجرب pour n égal à 1 ما راحش نعوض n بالواحد راح نلقاها ماشي محققه pour n donc je remplace ici كنقول n égal à 1 راح تلقاو هنا 1 supérieur égal 10000 n'est pas vérifié ونبدا نحوس على الان اللي يحقق لي هاد on cherche n اللي يحقق هاد l'inégalité pour n égal à 2
ما راحش تلقاوها aussi n'est pas vérifié. تبداو تجربوا je crois jusqu'à n égale à 5 ou bien 6 je ne sais pas نشوفوا. par exemple pour n égale à 5 نروح نحسبوها. باش ندير نحسب n factoriel fois n pour n égale à 5. donc ندير 5 factoriel multiplié par 5 ونشوف. donc voilà راح تصيبوا 600 يعني pour n égale à 5 aussi n'est pas vérifié. تلقاو 600 600 n'est pas supérieur égal à 10 000. باش ندير نروح ل n égale à 6 pour n égale à 6 6 factoriel fois 6 راح تلقاو 4000 4300 n'est pas vérifié aussi même pour n égale à 6 n'est pas vérifié parce qu'on نلقى 4000 dans ce cas là l'inégalité n'est pas vérifiée. Normalement pour n égale à 7 on نلقاها vérifié pour n égale à 7 7 factoriel multiplié par 7. Voilà, vous allez trouver 35 280. هنا هذه كبيرة على 10 000 هذه كبيرة على 10 000 دونك هذه محققة. هذه علاش باسكو تلقاو هنا تلقاو 35 000 كبيرة على 10 000. دونك ابارتيغ دو تيرم دونك واش راح نشوف بلي ابارتيغ من لو تيرم U7 راح تشوف بلي عندكم N toujours appartient à l'intervalle U7 V7 U7,V7. donc تقدروا تفتحوا الانترفال سي بوس با بروبليم. راح تشوفوا بلي شاك فوا جو فيرم دونك الانترفال اللي فتح الانترفال اوفر يجوست اي افيك دونك ال هنا وكي نحسب لا ديستونس بين ال V7 لا ديستونس entre V7 et U7 هاد لا ديستونس راح نلقاها ne dépasse pas 10 puissance moins 4 10 puissance moins 4. Dans ce cas-là, L, on peut prendre L. نديها مثلا V7 U7 دوها U7 plus V7 sur 2 دوها واش تحبوا. أنا راح نديها U7 باش نقدر نحسبها. Je prends L est égal U7 à peu près toujours à peu près ماشي égal attention parce qu'on cherche une valeur approchée. ومن بعد U7 راح نحسبها. Si vous voulez déterminer U7 là U7 هي تاعنا الصم. Voilà ça. K varié de 1 jusqu'à 7, avec U7. Terme U7 de quoi? De 1 divisé par K factoriel. Vous allez trouver le terme U7, il y a 1,71 1 فاصل 7 1 8 7 1 8 2 5 2 5 ainsi de suite. 2 5 moins 5 واش راح نلقى 2 5 3 9 حاجة كيما هكا. Donc voilà, c'est la valeur approchée de L. نشوف بلي هنا ال L. Donc شوف quand je compare entre U7 ال L هذه la valeur approchée وهذه نرى اللي خير quand je fais une comparaison. Bien sûr راح تكون هذه خير. Cette valeur est mieux que ça. 7 1 8 2 5 à partir maintenant. Donc المهم هذه cette valeur est plus approchée que ça. واللي خير ولا هذه. Parce qu'à chaque fois, la longueur de l'intervalle va diminuer. Donc voilà plusieurs manières pour pouvoir répondre à cette question-là. Je maintiens la limite commune L à 10 puissance moins 4 prix. J'applique la valeur approchée de la limite commune à 10 puissance moins 4 prix. Et on les testera dans un intervalle tel que la longueur de cet intervalle
Bien, de quel intervalle ne dépasse pas 10 puissance moins 4 à l'aide de cette l'essentiel. D'accord. Donc voilà la deuxième question. Donc on passe à la troisième question. On va passer à la troisième question. La dernière dans cet exercice. Montrer que L, la limite اللي لقيناها L, اللي لقيناها plutôt la valeur approchée اللي لقيناها. Donc maintenant on a quelle la valeur exacte qui نقول L, c'est la valeur exacte. C'est un nombre irrationnel. D'habitude, cette question, on par l'absurde. On va supposer que L est rationnel et on cherche une contradiction. Alors, je vais faire un retour ici. Voilà, troisième question. On suppose que L, alors bien on cherche à montrer que L est un nombre irrationnel, c'est-à-dire n'appartient pas à Q. Par l'absurde, on suppose que L est un nombre rationnel, appartient à Q. Ça, c'est pour l'absurde. Comme L est dans Q, tout à l'heure, on peut L s'écrire sous forme pi sur Q. Il existe pi et Q, il existe pi dans Z, Q dans Z et Q dans Z étoile, ou bien Q dans 1, quand vous voulez, ou bien Q dans 1 étoile, différent de 0, et Q dans 1 étoile, tel que, deux points, tel que L, votre limite L est égale à pi sur Q. Voilà, est égal à pi divisé par Q. Et puis on va chercher une contradiction. C'est là absurde, je prends le cas opposé. Donc la limite L, voilà la suite. La suite UN sont UN positif. J'oublie la suite UN à terme positif, V1 à terme positif, sont des suites positives. Donc, on peut même le pi dans N. Je peux dire ici que pi aussi dans N. Parce que L est positif, les juges pi dans N. Je peux dire ça, même pi dans N. Quand vous voulez, les collègues vont se faire, ou bien Z quand vous voulez, puisque je trouve le L positif. Vous voulez que Z dans ce faire. Qui fait que nous prend la contradiction. Je reviens ici. Puisque si UN et VN sont des suites adjacentes, vous avez les trois propriétés. On a les trois propriétés. Vous avez les propriétés des suites adjacentes. Donc, هذه الصح اللي فيها L, puisque je cherche une contradiction. Chacune de la première propriété, bien la deuxième, on va utiliser la dernière propriété. Maintenant, je vais de la contradiction. On a L, votre limite, L est toujours compris, sans strict, entre UN et VN. والUN وش هي؟ نعاود نكتب لي UN. قلنا UN هي la somme, نكتبها sous forme d'une somme directement. C'est la somme de 1 sur k factoriel tel que k varié de 1, tel que k est égal à 1 varié de 1 jusqu'à où? Jusqu'à n. Allez, je كتبت هنا c'est UN. وهنا V1 والV1 واش قلنا هي UN plus هي الUN اللي نفسها نعاود نكتب الUN نكتبها sous forme d'une somme k varié de A jusqu'à N de 1 sur k factoriel plus allez كم V1 قلنا هي UN كتبت UN plus 1 divisé par N factoriel fois N. N factoriel fois N. Donc j'ai écrit bien L est compris au sens strict entre UN et Vn. Je remplace UN et Vn. On cherche une contradiction. Donc هذه يجري quel que soit N. هذه L toujours bien le UN ou le Vn, quel que soit N. Très important هذه. Quel que soit le naturel N. Soit N. On va décrire la contradiction.
Donc, قاعدة لي صحيحة quel que soit 1. Comment trouver la contradiction? Je ne sais pas, peut-être l'idée, mais c'est pas facile باش يجيكم l'idée directement. Mais il faut, je ne sais pas. المهم بانت لي كامل يجي في بالك نخدموا بهذه سويت ادجاسونت ونحوس على ال مبرنا باللي راهي راسيونيل فرضنا باللي راهي راسيونيل مونافي كاع يجي في بالكم هذه كيلكو سوا ان اون فوا من بعد اي بوي جي رومبلاسي يو ان في ان دونك كامل نورمالمون يجي في بالكم هاد لي شوز واش راني ندير يجي في بالكم معناتها موراها جون سيت دونك il y a des idées واش راح ندير جو في ملتيبليي هذه les inégalités راح ندير quelque chose واش راح ندير on va multiplier tous les membres de ces inégalités par n factoriel علاش pourquoi on va multiplier par n factoriel غنشوفوا علاش on va multiplier tout ça par n factoriel نضرب كلش في n factoriel ونشوف واش يصرى دونك نضرب في n factoriel باش يروح هذا n factoriel ونشوف هنا واش يصرى 2 points une fois vous avez multiplié par n factoriel donc هذه تخرج n factoriel on va voir pourquoi on a multiplié par n factoriel من بعد نشوف علاش نكتب واش يصرى donc هنا k varié de a jusqu'à n de 1 sur k factoriel strictement inférieur en même temps on va remplacer l là ما نساوش ال هو p sur q on va remplacer l donc on a tous les n factoriel multiplié par p sur q remplacer ça p sur q strictement inférieur n factoriel k varié de a jusqu'à n de 1 sur k factoriel plus ou le n factoriel تروح مع n factoriel il reste uniquement 1 sur n. Maintenant كي نحقق لهاد l'étape une fois donc هنا كي نشوف انا هذه vous avez n factoriel fois cette somme là هاد la somme k varié de a jusqu'à n de 1 sur k factoriel est égal 1 factoriel multiplié par quoi? Par 1 plus 1 sur 2 factoriel, ainsi de suite. 2 factoriel plus 1 sur 3 factoriel est à 1 sur 1 factoriel. Et je ferme la parenthèse. بعدها je peux développer هذا الان نقدر ننشرو تولي لي 1 factoriel plus n factoriel sur 2 factoriel. يعني n factoriel va développer sur tous les termes. On a trouvé comme n factoriel sur 3 factoriel حتى وين نلحق le dernier terme jusqu'à n factoriel sur 1 factoriel qui est 1 حتى نلحق لهاد les termes. ou bien اللي يحب يكتب نعاود نكتبو sous forme d'une somme اللي يحب يرجعو الصوم نكتبو هكذا la somme de n factoriel باسكو الحاجة اللي تتبدل في هنا كاع البسط توجور n factoriel البسط ne dépend pas de k donc اللي تبدل هي المقام sur k factoriel et k varié de 1 jusqu'à 1 شوفوا بلي البسط ne dépend pas de k ما فيش الك هذا c'est une constante par rapport à k عليها كي عاد ne dépend pas ما يتعلقش بالك يقدر يخرج على l'extérieur de la somme ça sortir ici اللي نلقاه لا فورمي لا بروميير فورمي اللي بدينا بها واش عندي الان فاكتوريال هذا نقدر ننشرو هذا الان يدخل للداخل ننشرو باسكو نو ديبون با دو كا ما فيهش الكا باسكو لا سون ديبون دو كا يتعلق بالكا دونك هذا سي اون كونستانت بارابور ا كا كيقدر يدخل ويخرج كيما تحب اذا دخلت وننشرو على كاع لي تيرم ولا نخرج
Donc, allez à ici, je peux à l'intérieur. Tout le comme la somme k variée de 1 jusqu'à n de n factoriel divisé par k factoriel. يعني الان هذا نشرطو على كاع لي تيرم يدخل يكتب بالداخل strictement inférieur n factoriel fois multiplié par pi sur q. Voilà, strictement est inférieur, même la même chose ici. K varié de 1 jusqu'à 1 de n factoriel divisé par k factoriel plus 1 sur n. 1 sur n. Donc une fois لحقت لهنايا on a multiplié par n factoriel. Ou la contradiction. Il y aura la contradiction. كيفاش نقدر نلقى la contradiction. نشوف باللي هذا نشوف باللي cette somme là اللي هو نفسه هذا كاع وهذا هو لا somme. نشوف باللي هذا سيستم ناتير هذا سيستم ناتورال دونك appartient à n même هذا سيستم ناتورال. علاش سيستم ناتورال puisque 2 divise n factoriel. ما نساوش باللي n factoriel هذا هو n fois n moins 1 fois n moins 2 حتى نهبط حتى نضربو في 2 fois 1 وبعد 2 تختزل مع 2 تنحيوها مع 2 دونك يبقى ناتورال. هاد 3 فاكتوريال هي 3 fois 2 3 fois 2 كاينه هنا الفوق ثاني راهي هنا الفوق كاينه راح تروح 2 راح تختزل مع 2 اللي الفوق و 3 راح تروح مع 3 واش راح يبقى لكم الناتورال. كملوا حتى لو ديرني تيرم ان فاكتوريال راح تلقى 1 دونك حاب يقول باللي عندكم فيزافي توجور كا فاكتوريال هذا اللي هو المقام كا فاكتوريال ديفيز يقسم ديفيز ان فاكتوريال ديفيز حاب يقول باللي هذا سامبليك كو ان فاكتوريال سور كا فاكتوريال n factoriel divisé par k factoriel est un naturel, appartient n, ينتمي ل n, quel que soit k, appartient n, quel que soit k varie, appartient k من يتبدل k les valeurs de k, n'oublie pas k يتبدل من الواحد حتى ل n, هذا هو الك k يتغير من الواحد k قادر يكون 1 bien 2 3 10 points jusqu'à n. هذا هو لي فالور دو كا نجيبهم منها من لاصون. ديما عندكم هذا توجور ابارتيان ان. علاش ديما ينتمي ل ان بيسك كا فاكتوريال ديفيز ان فاكتوريال. علاش كا فاكتوريال ديفيز ان فاكتوريال فهموها منا. دونك كيكون الكا واحد كيكون كا واحد دونك واحد خلاص سي بون معليش عليها. كيكون كا ايكال 2 ها واش عندكم كا ايكال 2 هذه راهي فوق تختزل 3 فاكتوريال راهي كاينه هنا. الكات فاكتوريال هي 4 فوا 3 فوا 2 يكونوا الفوق. دونك ما تنساوش بلي الان فاكتوريال هي هاي الان فاكتوريال est égal à n multiplié par n moins 1 multiplié par n moins 2 10 points jusqu'à 4 multiplié par 3 multiplié par 2 multiplié par 1. D'accord. Donc, نقول أنا علاش 2 فاكتوريال ديفيز 2 فاكتوريال كي 2 ديفيز 1 هذيك كي نحط 2 فاكتوريال هاي 2 تروح مع 2 يبقى هاد لابارتي 3 فاكتوريال ديفيز 1 فاكتوريال 3 فاكتوريال هي 3 فوا 2 دونك تروح مع هذه 3 مع 2 يبقى هاد لابارتي انسي دو سويت. دونك كونكليزيون كي عاد هذا ابارتيان ان دونك كاع لا سوم دي ناتورال راح يكون ناتورال. دونك تو سا اي ابارتيان ان سيستم ناتورال. علاش باسكو سوم دي ناتورال. علاش باسكو هذا ابارتيان ان سا ابارتيان ان. علاش ابارتيان ان كا فاكتوريال ديفيز ان فاكتوريال.
كيف اللي هو نفسه هذا، اللي هو نفسه هذا تاع بارتي ان أو نفسه، اللي هنا هو نفسه اللي هنا، صا بارتي ان. وبعد دان كوتي واش نقدر ندير، هذا درك هذا واش حكيت الان سور ان، هذه الان سور ان نقدر ماجوريها بالان، نحيها بالان. علاش ماجوريها بالان؟ دونك نعاود نكتب لا نوفيل فورميل، راح نفهم علاش ماجوريتها بالان، ثم باش نقدر نلقى لا كونتراديكسيون. دونك بي سور كيو. شوف بلي لا كيسيون سيفري فيها شويه خدمه، ماشي كلار بزاف. معليش. دونك سا ان فاكتوريال divisé par k factoriel et k varié de 1 jusqu'à 1, plus A. Je vais mettre ici 1. حطيت ال 1 au lieu de ça. علاش؟ باسكو par transitivité، يعني هذا ماجوريته بال 1، هذا عاود صغرته بالواحد. هذا يعني هنا تقدر تكملوا سا انفيريور، تكتبوا هذا كيما راه بلس 1، ومن بعد باغ ترانزيتيفيتي ندي هذا لو تيرم مع هذا بالتالي. دونك هذا نحيتو بالان، تفهموا علاش نحيتو بالان، علاش راني ندير هيك. دونك راح نولي نقول لكم علاش. دونك نكمل نعاود نكتب هذا دابور، k varié de 1 jusqu'à 1 de n factoriel divisé par k factoriel. دونك هذا كامل البارتي اولى. بلس هذا قلنا سيستم ناتوريل، هذا بارتي ان سيستم ناتوريل بارتي ان، وهذا ثاني سيستم ناتوريل بارتي ان. بعد واش نشوف باللي هذا وهذا، هذا وهذا كيف دونك تشوف بلي هذا كيف وكاين بلس ان، حاب يقول باللي هذا سون دي ناتوريل واش بيهم كونسيكوتيف سكسيسيف تعاقبين. زافي هذا لو ناتوريل مع هذا وكاين بلس ان، سون دي ناتوريل كونسيكوتيف، سون دي ناتوريل واش بيهم كونسيكوتيف. كي دي ناتوريل كونسيكوتيف كيفاش نلقى لا كونتراديكسيون؟ Pardon, sorry. واش لقينا؟ je reviens ici. on a trouvé في هاد لي كوتي، في لو كوتي غوش et droite لقينا دو انتيي ou bien consécutifs successifs، لقينا دو ناتوريل متتاليين، يعني اذا قال هذه 5 دونك هذه كاع هي 6، هي هذه 7 si ça égale à 7 alors ça va être 8. donc sont des antilles consécutifs متتاليين successifs. ولا كونتراديكسيون، اسكو لقيت كونتراديكسيون ولا مازال؟ لا كونتراديكسيون نقدر نلقاها سي سا. دونك نروح للوسط، الوسط هذا مازال ما حكيناش عليه كامل، هذا
اللي جاي في الوسط. Si ça naturel إذا كان هذا on suppose que ça est un naturel. Donc مازال ما على باليش إذا naturel ولا لا. Mais on suppose que ça est naturel. إذا كان هذا appartient n. Voilà la contradiction. علاش contradiction? Puisque ما نقدرش نلقى entre deux entiers consécutifs. مثلا هذا l'entier n هذا c'est un entier n وموراه واحد n plus 1. هذا هو des entiers bien successifs consécutifs. هذا ما n ou n plus 1. Est-ce que entre les deux entiers consécutifs, est-ce qu'il y a un entier في وسطهم ولا un naturel في وسطهم؟ ما كاينش un naturel strictement compris puisque strict هذوما les inégalités كي نشوفهم sont strict ما كاينش égal ما نقدرش نلقى الناتورال واحد اخر هنا في الوسط سي امبوسيبل. اذا لقيت ان ناتورال واحد اخر هنا يعني عندكم لقيت ان ولقيت في وسطهم ان نوتر ناتورال هذا هو لا كونتراديكسيون. n plus 1 ما كاينش ان ناتورال هذا tel que ça appartient n تاعنا tel que ça appartient n. Donc وهذا dans n bien sûr ça dans n. Et si j'arrive à trouver un naturel entre deux autres naturels consécutifs, هذا هو la contradiction. ما كاينش naturel يجي بين زوج deux nombres bien dans deux entiers naturels consécutifs. Jamais تصرى هذه. Et bien je reviens ici. Il suffit maintenant de montrer que هذا appartient à n. Donc je بقى باش نلقى la contradiction. Il me reste une seule chose. قالي نبرهن باللي هذا لو نومبر راهو ناتورال. باش يكون هذا ناتورال شوفوا بيان واش عندي هنا في المقام. جي كيو الكيو في المقام وعندي هنا ان فاكتوريال. Il suffit برك يكون الكيو ديفيز ان فاكتوريال. سي كيو ديفيز ان فاكتوريال خلاص هذا يولي ناتورال باش يروح لا فراكسيون. Il suffit de montrer que q il divise un factoriel. هذا واش يكفي. إذا قدرت نبرهن هذه سي بون. اسكو جي سا دونك نولي واش ليستوار تاع الان والكيو هذا نعاود نطلع الفوق هنا الكيو مين خرج لي الكيو هو تاع ال قلنا ال دونك كيو صادير ال سيكري سي بامبير سور كيو دونك il existe كيو دونك هاو الكيو راهو كاين كيو اكزيست دونك الكيو فيكسي او ديبي من الاول الكيو هذا راهو سي ناتوريل فيكسي ما عنديش حق نخيرو ولا نخلط فيه الكيو هذا. الكيو من الاول قلنا ليكزيست كيو خلاص ما على باليش لا فالور تاع اكزاكت المهم راهو كاين مي فيكسي جي با الدروا تشونجي الكيو هذا باسكو ليكزيست من الاول فيكسي او ديبي في الاول كامل قلنا ليكزيست كيو دونك الكيو هذا ما نقدرش نخلط فيه. وين نقدر نخلط في الان هذا واش قلنا منين خرجت الان عاود نطلع لهنا فوالا الان خرجت منه. ما تنساوش بلي قلنا الان كي كومبري اونتر u n هذه هي u n ياك وهذه v n وهذه كاع v n. قلنا الان y compris entre U1 et Vn, compris au sens strict, quel que soit n. quel que soit n, j'ai le droit باش نخير الان كيما نحب انا. دونك يعاد الان المحصور هنا وهنا والان quelconque, j'ai le droit نخير الان comme je veux. هذه very quel que soit n. En cas particulier, je peux prendre n هذا نخيره avec quel que soit n نزيد هذه la condition مع الاول. avec علاش نزيدو هذه la condition avec هذا الان نخيرو كبير على الكيو. شنو الكيو هذا n supérieur égal à q. الكيو اللي قلنا فيكسي او دي في الكيو خلاص سي ناتورال. الكيو هذا راهو ناتورال فيكسي مع الاول باسكو الان قلنا تكتب سي فورم بي سور كيو. دونك الان هنا نخيرو يحقق هذا الشرط. يعاد هذه الانيغاليتي صحيحه كيلكو سوا ان نزيد لها هذا راح تبقى اون كا بارتيكولي اي فغي بور ان سوبيريور ايغال ا كيو. علاش درت هكا؟ نرجع هنا باش نضمن هنا كي ندي ان كبير على الكيو سي ان سوبيريور ايغال ا كيو vous allez assurer ici que q هذا الكيو المقام راح يكون ديفيز ان فاكتوريال. puisque dans le cas opposif le cas contraire si n صغير على الكيو اذا كان n صغير على الكيو ما راحش نضمن باللي يقسم. داكور دونك dans ce cas là الان راهو كبير على الكيو. اذا الان كبير على الكيو سيغمون الان فاكتوريال راح تكتب n multiplié par n moins 1 multiplié par n moins 2 ainsi de suite sûrement راح نجوز على الكيو. راح نلقى الكيو هنا في الوسط راح نجوز عليها. علاش راح نجوز عليها؟ باسكو قلنا
الان راهي كبيره على الكيو، هذا الان راه كبير على الكيو، وانا نجي نهبط الان ومن بعد ان موانزا راح نجوز على الكيو هذه، ومن بعد نزيد نكمل فوا في كونتيني حتى نلحق لل 2 وال 1 فوا 2 فوا 1. دونك هذا هو الان فاكتوريال. اذا كون جو ديفيز لي دو كونتي بار كيو كي نجي نقسم منها على الكيو ونقسم هذه كاع على الكيو، واش راح يصرى؟ كاين الكيو الفوق، الكيو راه كاين هنا في الان فاكتوريال راح يروح مع الكيو، كي عاد يروح واش يبقى؟ يبقاو لي زوتر، يبقاو هذوما صوف هذا ما يروح، وبالتالي يكون ابارتيان ان. علاش؟ باسكو راح لا فراكسيون يروح الكسر، الكيو اللي جا في الكسر راح نختزلو مع الكيو اللي راهو هنا في الان فاكتوريال. واش نقدر نختزلو؟ غاس سيت كونديسيون. خلاص درك اذا خيرت الان هذه نخيرها كبيره على الكيو باش نضمن هذا، باش نضمن باللي tout ça appartient à n. يعني لقيت un naturel compris ou bien strictement compris entre deux naturels consécutifs. وهذا contradiction. ما نقدرش نلقى naturel محصور بين deux naturels consécutifs. عليها مقبلت هنا واحد على ان هذه ماجوريناها بالان. فهمتوا علاش ان سور ان ماجوريتها بالان؟ باش باسكو هذا وهذا كيف كيف، ومن بعد كي يولوا باش يولوا كونسيكوتيف اللي بيناتهم واحد. عليها ان سور ان ماجوريتها بالان. سي فيريليتي قادر ما تجيش في بالكم، ماشي ساهل تجاوبوا على هاد لا كيسيون، فيها خدمه. دونك هذا واحد على ان ماجوريناها بالان باش نلقى دي ناتورال كونسيكوتيف. ومن بعد الان فاكتوريال هذا خيرته كبير على الكيو، الان هذا بليتو الان خيرته كبير على الكيو باش ناسيوري بلي هذا بارتيان ان، سينو ريان دير. اذا ما خيرتش ما زدتش هاد لا كونديسيون لا، دونك الكيو دون سكالا ما راحش يقسم الان فاكتوريال وما راحش ما يقسمش البي بالك. دونك ما كاين حتى كونتراديكسيون اذا ما زدتش هاد العفسه. علاه عندي دي زونتي بيان دي ناتوريل كونسيكوتيف وبيناتهم ريال، باينه كاين ريال ولا راسيونيل ما همنيش حتى كونتراديكسيون. هذا سا تري امبورطون هذا الشرط. قادر ما نديروش على الاول ما يجيش في بالي، ملي كنلحق لي طاب نعاود نولي ونحطو بس كيلكو سوا ان، وندي الان هذاك نديه كبير على الكيو. Et aussi maintenant pourquoi on a multiplié par n factoriel؟ علاش ضربنا كاع لي كوتي في الان فاكتوريال هذه؟ دان كوتي باش نحي الان فاكتوريال هذه بوتيتر دوطخ كوتي. علاش درنا هكذا؟ ضربنا في الان فاكتوريال، الان فاكتوريال كاع لي تاعنا في الان فاكتوريال باش نضمن باش الان فاكتوريال هذيك ننشرها هنا، ومع هذا كاع نرجعو ناتورال بارتيان ان، بيسك هكذا كيما راه لا الصوم هذا با ناتورال، هذا با ناتورال. دونك كي نضربو في الان فاكتوريال من بعد الان فاكتوريال تتنشر هنا، تدخل هنا نو ديبون با كا، يولي لي كا فاكتوريال ديفيز ان فاكتوريال. لازم ان فاكتوريال بلو كرون. علاش؟ مقوليش نضرب لي دو كوتي في الان، اللي يجي يضرب في الان ما عندهاش معنى. نقول جو ملتيبلي بار ان، علاش ان فاكتوريال اكزاكت؟ علاش ما ضربناش في الان؟ دونك اضرب، كي تضرب في الان حاجه ما تخرج لك. كي تدخل الان هنا الكا فاكتوريال ما ديفيز با ان فورسيمون، كاين وين تقسم كاين وين ما تقسمش. لازم ندير ان فاكتوريال بور اسيوري هاد العفسه، باش نضمن بلي كا فاكتوريال تقسم ان فاكتوريال، باش نضمن نطيح في ان ناتورال. علاه ضربنا في الان فاكتوريال باش يخرجوا لي دي ناتورال، باش هذا كاع يولي بون ان وهذا بون ان، ومن بعد هذه ماجوريوها بالان يولوا دي زونتي سكسيسيف، ومن بعد اللي في الوسط يسوفي دو بروندر ان سوبيريور ايغال ا كيو. Voilà, ça c'est une contradiction absurde. علاش absurde? Puisqu'on a trouvé un naturel strictement compris entre deux naturels consécutifs. Je reviens maintenant, je reviens à notre point de départ. On va maintenant prendre le cas opposé. يعني L n'appartient pas que L sera un nombre irrationnel. Donc je crois que ça c'est la dernière question. Voilà, on a terminé la résolution d'exercice numéro 6. Donc aujourd'hui, on a fait l'exercice 6 et 7. Ah, d'accord. Je vais arrêter ici. Au revoir.